نحمده ونصلي على رسوله الكريم أما بعد بسم الله الرحمن الرحيم. مرحبا بكم في لقاء جديد من لقاءات دروس اللغة العربية تحت إشراف أكاديمية الجوهري. موضوعنا اليوم وهو الأضداد. آج کا جو ہمارا موضوع ہے وہ اضداد کے بارے میں ہے. اضداد ضد کی جمع ہے. ضد مقابل الشیء، کسی چیز کا مقابل، اپوزٹ، ضد. عربی زبان میں، عربی تعلیم میں ضد کا بڑا جو ہے وہ ویلیو ہے کسی بھی زبان کو، خاص طور پر جب آپ عربی زبان سکھائیں یا عربی زبان پڑھائیں تو کوشش کریں کہ اضداد کا کافی استعمال کریں، جیسے کہ ہم عموماً اپنے درس میں اس طریقے کو استعمال کرتے ہیں کہ ترجمے کے بجائے اضداد یا مترادفات کے ذریعے سے چیز کی وضاحت ہو جائے. مثلا المعلم یعنی الاستاذ، المدرس. لماذا قلمك الرصاص قصير؟ لماذا قلمك الرصاص قصير؟ قلم جمعها أقلام، ما نكتب به يقال له قلم. قلم الرصاص پنسل، ومنه يقال أيضا مرسم. قلمك الرصاص معنى مرسم. لماذا مرسمك أو قلمك الرصاص قصير؟ قصير ضد طويل، طويل ضدها قصير. عف یعنی آپ کا پینسل کیوں چھوٹا ہے. لماذا قلمك الرصاص قصير؟ تقول لماذا كراستك قصيرة؟ لماذا محفظتك قصيرة؟ عفوا يا معلمي قد ضاع القلم الطويل. قد ضاع القلم الطويل یعنی فقدت القلم الطويل، یعنی فقد یعنی اس کا معنی ہے گم کرنا. ضاع القلم الطويل بڑا پین گم ہو گیا، ضائع ہو گیا. ضاع يضيع ضياعا من باب ضرب يضرب ضاع، ومن ضيع يضيع تضييع ضائع کرنا. هذا الطالب يضيع قلمه الطويل، اپنے لمبے قلم کو ضائع کر رہا ہے. هذا الطالب قد ضيع قلمه الطويل. ضيع القلم الطويل. أنا لا أضيع وقتي. لا تضيع وقتك. لماذا الجدران متسخة يا مراقب؟ لماذا الجدران، جدران جمع جدار، متسخة گندی، متسخة. لماذا الجدران متسخة أم وسخة یعنی مملوءة بالأقذار والأوساخ. یا مراقب، مراقب الصف کلاس کے نگران، دیواریں کیوں گندی ہیں. كانت نظيفة ولكن الطلاب وسخوها یعنی كانت الجدران نظيفة. الجدران متسخة، الجدران نظيفة. كانت نظيفة صاف تھے، ولكن الطلاب وسخوها لیکن طلبہ نے گندا کر دیا. ما رأيكم أيها الطلاب بصفكم أهو واسع أم ضيق؟ آپ کی کلاس کے بارے میں کیا خیال ہے، کیا یہ تنگ ہے یا کشادہ؟ واسع ضيق ما أزداد، بل هو واسع يا معلما يعني صفنا واسع. هل تستعملون هذه الأيام الماء البارد أم الساخن؟ يعني هذه الأيام هل تستعملون الماء البارد أم الساخن؟ بل نستعمل الماء الدافئ يا معلمنا. آج کل گرم پانی استعمال کرتے ہیں ٹھنڈا. بل نستعمل الماء الدافئ گرم پانی. على الطالب القوي أن يعلم الطالب الضعيف. کمزور طالب علم پر، قوی طالب علم پر لازمی ہے. على الطالب القوي لازم علیہ ان يعلم الطالب الضعیف کمزور طالب علم کو سکھائے. الضعیف ضدها قوی، قوی ضدها ضعیف. هذا ما تعلمنا بهذه الجملة. كلنا أقوياء الحمد لله يا معلم. ہم سب قوی ہیں. كلنا أقوياء. أقوياء ضد قوی. كل واحد منا وهو قوي أي كلنا أقوياء. بل أنتم متفاوتون بلکہ تم متفاوت ہو، یعنی تفاوت ہے، تھوڑا سا فرق ہے تم میں.
فیکم الذکی والغبی، ہوشیار بھی ہے، جلدی سمجھنے والا، کم سمجھنے والا، الفطن ہوشیار، البلید کم کن ذہن، والنشید چست، وكذلك والکسول سست۔ هنا نحن نذکر بعض الازداد، بعض ازداد کو یہاں ہم بیان کریں، جیسے فوقا اس کی ضد تحت، شمال جنوب، سریع تیز، بطیء سست، سمیک دقیق، سمیک کہتے ہیں موٹا، دقیق کہتے ہیں پتلا، ٹھیک ہے، سمیک دقیق، اسود ابیض، کبیر صغیر، طویل قصیر، منور مظلم، منور روشن، جمیل قبیح، مملو بروہ فارغ خالی، ذکی غبی، غبی کن ذہن، منظم مشتت، منظم مرتب، مشتت بکھرا ہوا، واسع ضیق کشادہ اور تنگ، مرتب یعنی منظم، مبعثر مشتت، سمین نحیف، خلف امام، نظیف وسخ، بارد ساخن، قوی ضعیف، رخیص غال، قریب بعید، ثقيل خفيف، شجاع جبان، كثير قليل، سهل صعب. وهذه قد تعلمنا كثيرا من الجمل مع أضدادها، لازم على كل واحد من المشاركين أن يحفظوا، يعني لازم على كل واحد منكم أن يحفظ هذا الأسلوب مع أضدادها، وخاصة هذه الأضداد ستجدون في كل درس، لا يمر علينا درس إلا ونجد فيه هذه الأضداد، ولا تطالعوا مقالة أو نصا أو كتابا أو صفحة إلا ستجد فيها هذه الأضداد، وهذه الأضداد قد يعني تحسن المقالة وتحسن الجمل، الجمل تتحسن وصارت أحسن باستعمال الأضداد والمترادفات. ولهذا السبب أنا أرجو منكم أن تحفظوها تماما من البداية إلى النهاية. السلام عليكم.